Yeah. جاب لك سلعه، بعث لك ما قال لي بعث لك. واش يجاوب صح؟ هذيك جبناها من الباقي. ربي يبارك، هذه حاجة ما بس. لا هيا لي يعني وصلت كاي السلعة هي. لا خدمة لا قراية لا قراية. حتى أمي خايفة علي عشان نفسها في المجتمع. يا ربي استرني، يا ربي وريني الطريق، يا ربي وريني الطريق، يا ربي راني مليت منها الحياة، ربي راني مليت منها الحياة، ربي راني مليت منها. أتمنى غير نعيش حياة منيقلة، نعيش حياة منيقلة، حياة ما فيها حتى مشاكل، حياة ما فيها حتى مشاكل. لا شحال باس طيب، شحال لك جاري جديد؟ شحال لك؟ شحال لك انت؟ والله لاباس. خير الحمد لله. الحمد لله. والله لاباس. لاباس. وش قاعد تدير هنا؟ والله انا مريحين خاطر ارواحنا وش ندير؟ ود العصا على ما نروحش نصلي. نروح وين نروح نصلي خير انت. هاي جماعة واش الصلاة في الجامع؟ لا والله واحد الراحة ربي يبارك. اي مش عادي بيه. اي موسعنا الرسول بيه. اي هاك عارف. والله راكم نريح كيف في بالي ونريح في حالي. ديما نجيك ونروح نصلي. ان شاء الله والله. باش نوصيك حق عن واحد الذرور هكا في نزلة. جماعة نزلة فيها؟ مهولف شوية شي يجروا عنك. والله جار جديد ثاني انت ناس ملاح هم يفسدوك عارفهم. والله نديروا ان شاء الله ربي يهديها. ان شاء الله ان شاء الله. شفت جارنا جا جديد من سنة. مريقل هذاك. هذاك يبان مريقل، عبالك هذاك واش رايك نجرو معنا؟ عادي. يبان عبالك. صح فهمنا شوي، نعلموه في ناشط شوي. نعلموه في الصلاة، نعلموه في الدنيا كلها. نعلموه في الحوايج تعرف تفيدنا ياسر عبالك، ولا حاجة ما خايفين منها احنا رزقوا به لوحوه فهمتني؟ طار طار خلي يطير دبر راسه على ما مناش فيه. هم الحوايج هذه وين؟ الخمه تاع الصرغه كل مدوا لنا. ايوه هذه فهمت، احنا نجروا عنا، هو باين خطيه الدنيا كل باين حواذق بس. هادشي انت وشو نعلمونا وياك وخلاص وحدنا بصح. هو حواذق. فهمنا شو؟ راه مزيد سمعنا واحد اخر وياك وحدنا نخدموه معنا وصرغوه معنا وخلاص. هذه هي الربح، هذه اجبد اعطيه مسقم بعد. هذا مكان فهمتني. خلاص احنا رانا شي راه يتبع في واحد مارك، شفت هذاك وين اسمه عبد القادر. يا ودي خلاص توجيه خيط انايا. انا ديما يروح وياه الجامع وبان. فهمنا شوي نديروا له قرم شخشخ نعود يتبعنا كنا وياك وحدنا. ما تكيفش بس ولا نعلموه. هيا معليش اسمع نعلموه نجروا عنا بشوي بشوي يولي هو تك تك يتعلم واحدة واحدة ويروح لمنوك عارف. عادي الشباب تاعنا ثم يضيعوا. فهمنا شوي راهو ما يشتيش من كثر لابد يسن وياك وحدنا خيتو نعلموهم ونقول له عنا حتى لا هو باين خطيه الغاشي خطيه بصح نعلموه وياك وحدنا هذا هو خطيك هذاك حديث سهل خلاص. اسمع تو يجيب واحدة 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 من بعدوه انا المارق هذاك الساعة شوف فيه هذاك عاود الراحة ديما يدي في الكورة روح بركة معليش مقدود عني وعنك صح مريقله صلى. صافي قصة بتفك هذه الحكاية هذيك هي خلاص. هذاك ربي مشاكل يسكن حدانا هذاك هو لدينا. اي ربي يطب من بعد رجلي دهادل. حالك لاباس؟ مرحبا ربي يبارك ما شاء الله دخلها بدون مقدمات. والله لاباس الحمد لله. واش الامور؟ مريقله شوي. مرحبا بك في الحومه سيدي. والله يلعب ان شاء الله الله يعزك. والله يعني الحومه الغريبة الحومه تاع خير بصح مش تاع شر يا سعيد. لا ربي يبارك شوف غير الخير هنا. لا ربي يبارك ربي يبارك سبحان الله قلب عامر بالايمان هذا. ربي يبارك. ضحكتك شوفي نضحك من قبل. لا منور ربي يبارك. هذا البيت هذا حياته كله يسعى على الخير وحوايج الخير على بالك. ايه سبحان الله تو تعرف هكا وشوي وقت. الله يبارك. شوف قلت لي ديما هذه بلاصتك. والله هذه بلاصتنا احنا. ليه مو جاركم جديد سكنت فك الكراجات. مرحبا سيدي مرحبا مرحبا. حاجة رانا هنا. اعطينا نمروك اعطينا نمروك سحبنا انت على بالك. مركي وبربي بعد انا هني بعد ديما. قد ايه قلت لي؟ انا جاري بيزيجي هنا. الله يبارك ما شاء الله. هات هات 07 07 هيا سيدي. 07 من ما ما تحلبوناش حتى وين راح سيد. منو؟ عن الرجل. ايه. قلت لك marquer كمل marquer ال numéro 07. 07 ايه روح 07. 71. 71. 68. 68. 19. 19. 14. 14. معنا مريك هذا numéro. هذا 8 وعندي. الله يبارك ما شاء الله. المهم كاش مسحق انا والله بارك الله فيكم، ربي يكثر خيركم. اني صح. يا رب العالمين. اني صح. خلاص كلش كاين. لا بنين شو خير. كلش كاين، حتى ما تلقانيش هنا تلقى انا مربحها. هذا باين وش خير، ربي يبارك. جرته تاع ربح ذيتها. باين والله. باين جرته تاع ربح. باين جرت والله. معليش. جرت مليح. هيا تو نخلوك، ربي ما نكثرش عليك، تقدر تروح على روحك. حتى عجبني جو. مقدر. اهلا. شحالك؟ شحالك؟ باش. خير. خير. والله الحمد لله. الحمد لله. شحالك انت؟ باش. الحمد لله. خير. فيها لعبة اليوم. كاين. ان شاء الله تصلح عم امس وحدها. مش عادي امس. ايه. الحمد لله. شبعت جارنا جاي جديد. ايه شفتها. باين انسان طيب. بان يبان انسان طيب. خفت عشان زي يفسدوك عارف. هذه خممت فيها بعد هاتيني هذا ايش قلت ذرور بشع عن بالك زقتنا الله. بعد مواصلين يفسدوك. شفت. لازمك علم انت. ايه لازم تفي معايا للجامعة دي. ايوه ما كون تصيرهم شوي يفسد معاك. هم يجروا عنا ثاني. ايه يجروا عنا. ان شاء الله حتى الدراهم يجيبوه باش يشروا فيروسهم. ايه علم ما تخليش ياك يتصيرهم ياس هذا شوي شوي خلاص. ايه لازم تفي معايا الجامعة خلاص. هذيك هي. شفت الكورة كيفاش خير من الشارع والحوايج البشعة، كيما شد كان صلاتك والكورة وهذه. عندك حق صح. والديك وصلاتك والكورة هذه ما تزيدش من غير. صح الله خير بعد الراحة ربي يبارك. راحة ربي يبارك وبعدك الحوايج البشعة واجتمعنا في ستة وكينا بعدك الحوايج البشعة. عندك حق صح. انا ما قلت لك عنها الهولة بتاع ولا موسى واد هذاك انا عرفتهم جدد، هذا ما عرفتهم تو. هذاك من الهولة في عشي يعلموك في حاجة ولا حاجة. هم عندك منهم فيروس مثلي بعد عنها. ايه بعد عنها، هم يجروا عنك والله غير يفسدوك. والله ملا جو. هانا ويني هانا قلت لك عنه انا يكلم فيك. هذاك هو قلت لك عنه يعلم فيه دراح يتبع فيه دراح في الصلاة الاخرى. اسمعني وانا عارفه انا عارفه يحدث فيه علينا يقول له فهم وفهم. يا ودي انت او ديما راك عارفه يا اخي، عارفه جيراننا جالسات غبلنا فهمت. عارف في الصلاة تو جرونا. شوف احنا اسمعني تو بعدوا عن هذاك بعدنا عن هذاك احنا خلاص انا جبنا لنا فهمتني. هذا شيء تو نعلموك كيفاش العلام قال صلاة قوير الواز يعطيك الصحة ولا ملبوره فهمت. هاني صلاة وين فهمتني. إيه ولا قوير مشحشع ماشي جو. قلت لك يا ودي خطيك برك خطيك زروز خطيك هي. واشي قاعد طقع. لا ربي يبارك. واشي قلت لك تبعنا والله العظيم ما كان كبير هذا يا ودي ذا وبانا واحد ينصح فيك هذاك وين جاني الجامعة. ايوه جاك باين هذاك وين واحد انسان ايه ما يقفش معاك هذاك وقت الشدة اش دير احنا تلقانا والله يعني نقول لك ترى اسمع ترى فينا كلام تو ندير لك فيها قرم شخشخ. دير له واحد القرم شخشخ خلي يزيد الشخشخ فهمتني. علي قالوا لك وين هيا مريقل هاك مش مؤلف اول مرة انا ماما مش مؤلف. انا بالك نكلم واحد موسى يستحقني. كلم لا تنستهلا فيه بقول سمحها استهلا فيه مريقل راك عارف الامور خلاص. ان شاء الله تو نكلم ويجيك مريقل. اي صح. واش الجو بصح اليوم؟ جو ربي يبارك حتى جو مكهرب برا. يا ربي يبارك. واش الجو؟ وجوك انت واش الساعة؟ لا ربي يبارك حتى انا جوي ربي يبارك خاصني. اي مليح سيدي. وينك المطشطش هذاك؟ ما بانش والله ما بان. جاب لك سلعة بعثت لك ما قال لي بعث لك. واش الجو بصح؟ لا ربي يبارك مش جبناها السلعة هذيك جبناها من الباقي. صح يا ودي الدنيا كبيرة. حتى انا هو باينك انت غير هو الحوايج يا ودي يخطيك وهم زهر وديما كلام كبير. مش نية والله نية مسلكات. انا قلت لك واش خير. يقول لك اللي عنده نية تسلك. ايه وما عارف ايش النية غير روح مش عارف ورا ماشية مع الدنيا وخلاص. وهذه نتحركوا زعما. نقول نتحرك. هاي نتحركوا. هيا نتحرك. يلا نتحرك. يلا. قاري مشاهير قاري مشاهير انا قاعد اشيل. سرعة وجدك يا اخي. وش حالك؟ يا مرحبا. لاباس. يا ابو السلام. لاباس. هيا المربح. جا المربح، بدلت البلاصة، عارف الجو منا غاشي ياسر ما يعجبش، فهمتني. شوف باش نقول لك واحد الحاجة، ما تقلقش روحك بصح عقبال ما تسمعها تبدا تقول لي ما قدش والاخر، بصح معاك رجاله معاك، فهمتني. شوف باش تفوت واحد السلعة والله ما تقوليش والله، عاد انت قلت لي راجل وخليناك راجل معانا تتبع فينا، كيفاش صعيب راجل انت يا اخي؟ normal عادي تفوتها عادي قاعد عن شقاك قد. هيا معليش تفوتها، فهمتني. دايما ندولك الدراهم وحنا نسلكوك، راك عارف يا دراهم ما تسمحي والله تشد الدراهم يا اخي، اقسم بالله ما عاد تبطل، فهمتني. تو مدلك رجلهم ما تخلقش روحك، فهمت. انا نبعثك الجماعة تك تك كلمهم قول لهم هاي السلعة وين، تك تك هذيك هي. بصح نقول لك حاجة نتفاهموا عن حاجة من تو، ما تقوليش هكا ولا هكا، شوف معايا risque يا اخي، risque كبير. شوف كان حكموك انا عارفك لا تعرفني، ما نجبدكمش، ما تجبدناش خلاص عادي تجبدنا، احنا نقصوا عنك، انا خايف من الاخر والاخر تدخل، احنا نقصوا عنك، كاين الدراهم قصوا عنك تخرج. حديد الرجال مريك قدها يا اخي مريك خلاص، فهمتني. مريك تك تك. واش الجو عجبك؟ هذا هو قلت لك عنه صاحبي بقى، هذا هو بعد. واش الجو كاش عجبتك حاجة ولا عجبتك لاكسون؟ شوف فيك مقالي شاف لاكسون يا ربي يبارك، هذه حاجة نظيفة. عاد اسمع، هاي دقيقة. شفت السلعة قلت لك عنها هذيك باش تفوت، فهمنا عليها ليه ما تفوت؟ هذيك كان فاتت هاي لاكسون باش نجيبوها من هذا السيد. واش الجو؟ ربي باسمنا بعد باسمك، ما تقلقش روحك، خلي تفوت السلعة فهمتني. موسى ثاني عرفها. موسى قال لك اكسو، قال لك قال لي عنها خلاص. هو السيد يتباع نسبة كاملة واحدة، يا عجبتها هذه هيا مريقلة خلاص. هيا نزيد نشوف الجو بس ما عجبني. كان السيد نقولوا له هاي السلعة بلاصة تخوف هاي وين لا هيالي يعني وصلت كاين السلعة. سيف شعلك باس خير، شعلك انت؟ الحمد لله. شخصيك عنك عبد السلام هذا. عبد السلام ايه حكموه اسمه ما كاش منها والله. مين طاح كرتونة تاع دواء والله. عرفت يتبع فيك جماعة يا اخي، عرفت والله غير قلت له. يا الله ما يستاهل مسكين الناس عاقل. وباث انا حقه وبعث لك هذا شيء. والله غير غالي مسكين. اي مريق لما الله بارك الله فيك. السلام عليكم ورحمة الله وبركاته. عبد القادر صديقي، عبد القادر صديقي، سامحني، ما سمعتش كلامك، ما هي تنصح فيه، وتقول لي فك عليك، لكن ربي يهديني، ندمت ندم كبير، حبيت غير يرجع بيا الوقت وما نغلطش الغلطة اللي درت. حبيت نقول لك جماعة راهم يسقسوا عليا ولا لا، حبيت نقولهم خرجوني كيما قدولي، سامحني ياسر صديق، نتمنى ربي يسامحني. السلام عليكم. خير جار صحيح. بس خير خير الحمد لله الحمد لله. سمعت بيه سلام؟ سلام هذا جارنا هذاك. تحكمنا. طاح، قالوا طاح مع واحد وصاحبه رب وطاح. ربي يفرج عنا ان شاء الله. امين امين. هو بعث لي برية ومسلم عنكم. صار سلم عنا وقلت لكم قصوا عني خرجونا. قصوا عنا ايه صح. لا وصاحبنا انت نجروا عنا، يا حسران. ايه احنا مش باش نخلوه ثم. روح متهني جار، روح. وصل ميساج، وصل مريك للجار ان شاء الله. بارك. قال قصة عندك. اتخذت رجلي ما زلنا ما خدمناش. مريض انا. شاف انا جتنا على درجه قصة. ما زلنا حتى ما خدمناش احنا باش نقصوا عنك. طب الراس اتخذ ذنب. احنا شمنا فيه، احنا ما قلناش تبع المليون هذا وين. لا قلنا لا تبعنا نجي نديروا خلاص بالراس. معليش احنا اتخذنا، احنا ماهوش ولدنا. خلاص. هيا نروح. قال قصة. شفت الكورة كيفاش خير من الشارع والحوايج البشعة، كيما جبت كان سلطتك والكورة وهذه. عندك حق صح. انا ما قلت لك عنها الهوية.